جیکب آباد تھانہ صدر ءِ حدود سبزی منڈی ءِ نزیک راجی مزن دگ ءِ سرا ڈونگی ءِ ویل پیش اتکا۔ اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا ایں بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، اے درگت ءَ چے تفصیلات ایں، ویل چون پیش اتکا؟ جی بالکل، جیکب آباد ءِ تھانہ صدر ءِ حدود ءِ سبزی منڈی قومی شاہراہ ءِ سرا دن دہاڑاں کہ است یک مزنیں وارداتے بیت، یک شہری ءَ کہ است نامعلوم موٹر سائیکل سوار مسلح ڈاکواں کہ است پھلگ ءِ کوشش کتگ، جنیں تہ ہمائی مزاحمت سرا کہ است ہما مسلح ڈاکواں فائرنگ کتگ، فائرنگ نتیجہ ہما یک شہری ءَ کہ است اللہ دینا نام بدائینگا ہمائی کہ تیرگواری کتو، ہمائی ءَ تمام باز شدید زخمی کتو، اے لٹ پل کنگا پھرا ہما کہ است ڈاکو ڈونگ کہ است بآسانی ءَ فرار بیتگ، جدے زخمی بھی ایک شخص ءَ کہ است ہما سول اسپتال جیکب آباد ءَ منتقل کتگ، ہمائی حالت کہ است انتہائی تشویشناک، ہمائی ءَ لانکانو ءَ ریفر کتگ۔ جدے کہ پولیس ءِ ہمے گوشگ ایں علاقہ ءَ کہ است ما ناکہ بندی کتگ، جلد از جلد کہ است ہما ملزمان گرفتار کنوں۔ جی بانک۔ منتوار بشیر بلوچ۔